الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، وعن كسو جرني كتابك الأصول من علم الأصول إيا شارحيسي تقريب الحصول، وعن كدهتنا قارهان نهيجا باللو بيسان كجرني نهيجا وعن سوء أغاني إنو يهي قول يتضمن الضلب الكف على وجه الاستعلاء بسيقة مقصوصة هي المضارع المقرون بالله النهي تاسا أصلها مركا نهيغا ملحا سيغا كالي وليس لنهي سيغة غيرها هكا اسم مرين وليس لنهي نهيغا وما سبنان سيغة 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 داسو غيرها آنهين سيغة دا فعل كمضارع إلا لا حريري إلا النهي دا سيغة كالي ملح هكا سيغولي يهي ويحترز به وخو اسكا إلا لنا شيقو عما شيقي دلت سي على طلب الكفي كي تشوغي دلبيت لا اسكا دلبا الا نهي و خا طلب الكفي كي تشوغي شيغان ان اد كي تشوغتي لا دلبدو وها جيرته مركا الفاظ كره او ايغونا توس معناهاس لكن لوغما مغعابو نهي لوغما مغعابو ويحترس و خو شيخو اسكا الىلنا به صيغه مخصوص كا مركو ليه صيغه مخصوصه و خو اسكا الىلنا اما لفظي دلت سي على طلب الكفي كي تشوغي دلبشديد بصيغه افعل لو دلبده فعل امر صيغه ديس ان لو دلبنا قف ايا قف لو دلبنا waxa weeyeen inuu arin ka joogo iyo nahwiha wixii lamida siiqadaas fiil amr iyo wixii lamid ah ayaa looga dalbana wadaalika mithalkina ka qawli wa ilahi qawlki soo kale taala ilahi wa sarriya ila wuxuu subhana wa ma shaygi nahaakum u inin ka reebay nabiga anu shayga xaqiisa fantahu ka jooga hada intahu wa fiil amr wa ma dhalika wahi faa'idayn ila darabul kaffi ah ka joogidana la ka dalba wax kasta oo rasuulku naga reebay sallallahu alayhi wasallam waxa ilaahay in amra inaan ka joogno waxana la ka dalbaday inaan ka joogno marba hadii rasuulku naga reebay sallallahu alayhi wasallam laakin waa fiil amr nahi ladhi ma aha waxa la leeyahay amr wey ilaahayna amra in laga joogo alalay xali lafdiga la fiirina iyo wa qawlihi nabiga qawlkiisa sallallahu alayhi wasallam oo nabigu ku yiri muqirata bin shu'ba saxaabigi ahaa nabiga la socday yiri musaafir allah nabigu qay inta koru ka weesaystay markuu weesaystay ayaan uf aan foorarsado waxaan siiyo nabiga kasiib khufaynka hadhaq cagahe markaan rabay inaan kasiibo khufaynki oo nabigu sidaa yiri dahuma kata khufaynka fa inni aniga adkhaltuhuma labada cagood waxaan galiyay baahiratayn xalayhin labadeeda cagood oo weesa u dhawran tahay aan galiyay saasu nabigu ku yiri sallallahu alayhi wasallam muqirata bin shu'ba marka fiiri dah wallaaf digaas maxal shayd dah dah marka waa fiicil amr lafdigaan ومع ذلك وحال اسكا دلبنا طلب الكف طلب الكف اي الله اسكا دلبنا اي وقول النبي قولك صلى الله عليه وسلم او النبي يري اترك الحبشه حبشه كتغا هويرينين هادينين اسكا داي ما تركوكم وانت ان كتغيان تيس ان يكون كو سو دولين ان كو هادينين اسكا داي اسكا داي ما هيلي فيري قال وحي يرهدان حبشه ما بواجع على سبحان الله واذا ضر وحاص waxa weeyaan iska dahayada markuu leeyahay maahan jacayl loo hayo maahan karaamayn waa khubtigooda waxa loo yeeran qeyr galay ha fiiri nabiga uu joogay sallallahu alayhi wasallam saxaabadu yimaadeen toobi oo diinta ka dhex sheegay oo waliba imaam koodi madaxweynahooda islaam hal qof oo jalaas ah ku tukaday laga waayay nabiga ku tukaday sallallahu alayhi wasallam jalaas gaayiba islaamku wuxuu gaaray sharqi iyo garbi meelaha ugu fog fog u galay حقا يروبو قال حقا بريغا فغو تغي ايغا واخ شيغي نك وا غلي لاي غلي نبا ما ولي غتاسكي قالو وهان ايان ايغا دوينا كعبدا ماركا قير غلي ما ايان وقتين كغا لومين و هيسمو نفتي نين كوي مان يا دينكين تاي كوي ما لان وقاسو اسكيلي ورد كاتكا لا لكن ان انت ادو اي دوله اسلام كديسانت ايغا ما لا ياب ولي غد وا شياطين مصفريالا اه مصفران مقوستان ولا غادكاد ما غرتو haddii inta la ayriyo hilibka ciirin ah hawdka ku cunaan hadana soo laabay iyo gaala
marka qeyrku ma galo yaan waqti in kaga baabi in waa baysan in soo aadin intay soo aadan dhal iska ilaad fiiri hadiiska marka kuwa calmaaniyiin ayo halka hadiis ay qani kuwa calmaaniyiin waxay ku leeyihiin nabigii uu beeniyo qofka Itoobiyaanka wax yeelay walaalahaan iyo waay nabiga ayay yiri kale leexde xaal laga raba subhanallah subhanallah utruku al-habasha habashada ka taga fiiriya bal xilada nabigu dadiga inay amaanta inay ay tahay bal fiiriya utruku ka taga al-habashata habashada ma tarakukum intay ka tagayaan fa innahu sha'niyya la yastakhriju labbihima kansal ka'bata ka'bada kaydkeeda illa du sawiqatayn midki shanshooyinka dubna maahane du sawiqatayn ka soo meel habashada kamida kaasaynta ka'bada durduuyo oo burburiyo oo kala baxa kaydka hadhu aqri zaman marka ma amaana ha gaamantu taalla wa shayadin an qeyr ku galin oo qeyr la wayaa ha saas weey macnihi wa hadithun hadith sahiha hadith sahiha weeyaan hadithkuna نبي قوله صلى الله عليه وسلم فإنه لا يستخرج لبح ما كنز الكعبة إلا ذو سويقتين مثل شنشوين لبناء صاحب كاماهاني ومن الحبشة حبشة أما سي من الحبشة حالو كميدي مركا محلو شايدك لقرأ وواه محل اتركوا داسوي حتى اتركوا وضلبوا الكفي وتوصى الله فتنانو ضلبوا الكفي كتشوغي داليسك الضلبة ضلبوا الكفي ويان iyo waqoori nabiga qowlkiisa sallallahu alayhi wasallam ejtanibu ka fogaada asabca todobada dambi todobada almubiqat ee waxalaagta marka ejtanibu wa dalabul kaffi waxaan ka dalba ejtinaab ina samayno ka fogaano dunuubtan waxalaagta inaan ka fogaano ayaan la ka dalba marka intaas kariya ma hada meeqa lafiyan soo sheegney waxaan soognay intahu waxaan soo sheegney da waxaan soo sheegney utruku waxaan soo sheegney ijtaribu afarmiya waxa lamida wadaru dhahira ism wa badina dhar wadaru albay'a oo kaleeto kaasa ayaa kamida waxa kamida oo kaleeto sidaas oo kaleeto kuffa alayka hada kuffa nabiga carabkiisa markuu qabtay sallallahu alayhi wasallam kuffa ka eriwe marka alfaadaas oo dhan waxa weeyaan waxay tusayaan ka joogid in la iska dalbayo laakiin kulligood waa ficil amar marka la dhihi maayo nahay waxa la leeyahay waa ficil amar macnuhu waa macnihi nahyiga oo waxay faa'iideeyeen in la ka dalbayo arintaas in ka joogno laakiin lafdiga hadii la fiiriyo lafdigu waa amar sayrteeda amar loogu magacaabo wuxuu yiri fa innahu halkee u celin waxa weyn ma dalla ala dalabil kaffi bi siiqat if'al kaasa loo celinaa fa innahu ما دل على طلب الكف بصيغه افعل امر وامر لا نهي معها مرحب دي واخا وين صيغه فعل امر وكل يمد حبت طلب الكف لكن وامر النهي معها وذلك اي كونه امرا ثابت ومت سوغان وذلك اي كونه امرا انه امر يهي ثابت ومت سوغان وسوغناداي نظرا لاجل نظر في ردد إلى صيغة الأمر أمرك صيغة دي صلى فيرنا وحلى فيرنا صيغة أمرك لا إلى معناها معنيه ذا الفيرم الفاضل أمرك صيغة دي صلى فيرنا معناها الفيرم مرك هذه الفيرية صيغة أنا وفعل الأمر كل جود وصف الأمر ويا وقد يستفاد إلا فإذا استلارك طلب ترك كتجتان كطلب الدير وقد يستفاد إلا فإذا استلارك طلب ترك كتجتان كطلب الدير على وجه الالزام سلازمين الله يسكى طلبا تصنعوا معنه نهي تصنعوا معنه نهي إلا فإذا استعلى أركا أو عدمه عدم الالزام أيضا الله يسكى لازمين شيء قال إلا قطع إلا طلبا مارك على وجه الالزام ومحرم كيف على وجه الوحويان عدم الالزام الله يسكى طلبنا وكراهية دي شيء قال قطعك دي لغولة لغول لازميه ومحرم إنا السميدة هذه لغولة هذا قطعك لكن لغول لازمين وكراها وكراها marka waxa dhici karta in laga faa'iideysto shaygan tarkigiisa in la dalba si laazimin ama si aan laazimin ahayn min geyri siiqati nahyi nahyiga siiqadiisa qeyrkeedna laga faa'iideysto siiqadi nahyiga oo waxa weyn ficil mudari' la galshayna la nahya aan ahayn in laga faa'iideysto laarka wa tusamma waxa lagu magacaaba siiqadaas oo tusayda waxa weeyaan darabu tarki
siiqada tusay waxa lagu magacaaba siiqada nahi nahiga siiqadiisa nahiga soo gairis siiqadaasu gairu sariihati an sariiha ahayn marka halkaas maxaad ogaatay waxa weyn siiqada nahiga inay laba u qaybsanto siiqatu nahi as-sariiha iyo siiqatu nahi gairu sariiha labadaas u qaybsanta marka waa sida amarkii oo kale to waa sida amarkii oo kale to صيغة النهي الصريحة وهل مضى لا تفعل وفعل مضارع لا نهي لا غير شيء صيغة النهي غير صريحة وتنصص عطا كم اذا وبدي هنا وقد يستفاد الا فائده استالاركا طلب الترك تجتين طلب بيت قف لا طلب على وجه الالزام لازمنا لا طلب وام شيء حرامته او عدم الالزام لازم لا انا لا طلب وكراهيتي من غير صيغة النهي نهيك صيغة ديسة كيف كيدنا لغا فائدهستو وتصمى وحالغو مغا عابا صيغة داس وحوين حد لغا فائدهستنا ضلب الكفقة صيغة داس وحالغو مغا عابا صيغة النهي صيغة النهي محالة صمى ايال لبا مفعول قالتا كي هرنا يفاعلت كبكتي طمينا ومفعول الثاني صيغة النهي نهيك صيغة ديسة لغا مغا عابا صيغة داس غير الصريحة ان صريحهين ومنها صيغه اسو كميد اهاداي ان يوصف ان لو تلمامو الفعل فعلك بالتحريم حرمت دي تصل الى حرام او حرمه خلاص وذلك مثالك كقوله واله قولك سوكر تعالى الى واسر رياه الى اويري حرمت عليكم كركينا وحا لغا حرام تنميي الميته بختدي نيفك اسكدنتي على وحويان بدوني وحويان ذبح شرعي ذبح الشرعي الانتس او واخا وين لبا قلين با اسكا دينتيبا اه واخا وين اما والله قال لكن غور عن غور شرعي اهين ميت ليره والله حرم ودن ديكينا والله حرام تنمي واللحم الخنزير يلبك الضفار كان والله حرم مركا واخا لليه هي واخا وين والله نهي شرعي وارهبي ميتده يديغه يلبك الضفار كالليه حيل النهي كان ونهي غير صريح لهذا الثاني كان سيغادة لابد لغا فائدستو أن يوصف وإن لغو تلمامو هو فعلك بالحظر منعه إلا روا ممنوع محظور وإن لغا محظور وما كان عطاء ربك محظورا مركا وحاويان محظور معنيه دوا ممنوع وحينا توسي الشيء قاس مركا تاس وحينا غاني مقتا سيسنا ده ربي مدلس كود ديدا معه مركا ولفظك إلا أديك سدي لكن شيء حرام أولي روا محظور أهتنا ربعت إلا استعماله هذه الشيء كان ليه هذا وام حضور وشيء لما نعيه ومعنيه مثل ما نعيه كاسم واحد لقد دي من عيه لقد أنفنا قال له ربي عطاقي سم حضور معهن قال له ولقد أنفنا محضور لماذا كاسم لقد أنفنا لكن لفظ دي معناه إلا استعماله أم باميش أسكوشرت بارك هذه الله إثباتي ولا يريه هذا محضور هذه الله يريه خلاص معنيه هذا واحد الشيء كاسم ولا يسكنه هيي نهي غير صريح ساسو نقونا معنه واي الثالث أن يصف وإن لغت المام هو فعلك بالقبح حمان شيء هدي حمان لغت المام الصفح هدي لغت المام وحو تصيى إنو شيء قاسو يهي منهي إنو شيء قاسو يهي شيء منهي أيو تصى وذلك مثالك كقوله والنبي قولك صلى الله عليه وسلم أو نبي يري ثمن الكلب أيغا لعكتيسو خبيث ومدحون معناه حرام خبيث كلابا معناه لو أدك سدا خبيث بمعنى حرام إيا خبيث بمعنى رديئة قرآن كان لابا معناه لو أدك سدا خبيث بمعنى رديئة وحاكم إذا حرام معه لكن هو رديئ شيء حقا اللي تقيم اللي توي آيات سورة آيات إلهي وين أقهد لا يزكذا ولا تيمم الخبيث منه تنفقون مركا سكذا بحيضان شيء اللي تهو قصدنين هو اللي قصدنينه ما شيء حرام لقاعد لما شيء اللي تود الدقيقة مركا وحوين خبيث كي أو حرام ويحل الله الطيبات ويحرم عليهم الخبائث مركا ما تريهم تاسك اليمان مركا لو راس معنا بقران كوا كسو جيه خبيث اللي أديك سنة يو ردي إيو خبيث اللي أديك سنة يو وحوين حرام ولذا ساس تريد حديث كلفت كي سو صور جابيه حديث كان الله بضو اسكولتشنه حديث كلفت كيسا لبضا ويسكولة جيرا او واحا وين ثمن الكلب خبيث وي واحا كلوكو جيرتا واحا وين قفك التومن لها العكتيس حجامك ثمن كيسوا خبيث كاسنا ويردي قالوا لك اذا شغل لك في عينيه ماهن
على النبي قن تطوسي صلى الله عليه وسلم نبي حرام ما بحي نبي قن تطوبي أوسي ما بحي أنا نبي حرام ده كان كلامه ما عمله مركا تصوحي تسينه يهي ردي كان هرتنه يهي وحوين حرام مركا شيء هدي حرام لقط ما محمان وحطوسا إنه من هي يهي الرابع أن يذم وإلا أبيه فاعله قف كيسمي دي قف كيسمي لا تلا أيه أت لو تشديو الشيء من هي إنه سمي تسي شيء من هي إنه سمي أيه تسي وذلك مثال كي كقوله والنبي كقول كي سوك صلى الله عليه وسلم في المرأة الإسلام تروح كويري إذا قالت مكة اعتراضه أعطاني زوجي نك يجئسيه والحال ن اعتراض لم يعطها أوسانسين المتشبع قف كإسكدر جنه بما شيء لم يعطى أنلسين كلابس ثوب زور بين طلبات يدي مرمت حيران ولمدي قف وحن لسين إسكدر جنه وحن لمدي لبم مر بين قف صاحرته ayuu ka digay waxa weyn mid kale ku dhibey oo lala qabo waa dulmiye moqteena dibtahay ilay ma ogola markaas ay dahab waxa weyn wax isku soo tixin ta meelan ka soo xariyeedo ay korka ku soo tixe tii kale tuse markaas ay leedahay janna allah ku abaal mar yaa lama cadaaban kaana ii gaday tanay ku shidi rafta dulmi waay haaran way ma banaana ma banaana waa dulmi marka fiiri nabigu marka waa eedey soo jeedid qofka waxaas ku hadlaa أن يذم فاعله ما كان واحد تصيد شيء قاس إنه شيء منه الله أقوله إنه يهي الخامس أن يرتب إن لقى ترتيبه على فعل سمينتي سعقاب عقاب هدي قفك سمي عقاب لا شيء وعذاب جود خلاص شيء منه إنه تصيد أي تصيد وذلك مثال كنا كقوله وإله قومك سوكل تعالى إلى واصر إياه إلى أوير سبحانه إن الذين ضدك يأكلون عنا أموال اليتامى أقول تمال كذا وأنايان أما هؤنين أما هؤنين أما هؤنين وإسكمت تدك أنايا أقول تمال كذا ظلما قردهارك أنا ما هنين أنت وشقين وشركة قادنا يان إنما وحك لما هن يأكلون وحي أنايان في بطونهم على اليالك ذك أنايان نارا نارو أنها أسباب النار تقليله وهي وحي أنايان مالك وحي تسيدا أكل أموال اليتامى إن من هي هي الله يسكر رأي وشرع وديده تسمح له ولا دليل أي ذلك سمي السادس أن يلعن إن لعنده فعله قفك سمية قفك سمية إلا لعنده دل لعنده وحط سيا إنه سمي شيء من هي عنها شيء لا يسكر رأي إنه سمي تسمي وذلك مثال كقول والنبي كقول كيسوك صلى الله عليه وسلم أو النبي يقول لعن الله الراشية نعلت الله كرد ونحريست الله كترجيو لالوش بحيها إيا والمرتشي متك لالوش كقاطة لوضو نعلت الله كرد لكن لالوش وحل روينة فانتا لالوش وحل إله ذا ما يعطى لإبطال حق أو إحقاق باطل لالوش بعد ما قطو الرشوة وحل إله ذا ما يعطى لإبطال حق أو إحقاق باطل ووحى الله بحيو إن حق لغو بريو أما باطل لغو صغو تاسل إلى اللالوف تاسل إلى هذا ما يعطى لإبطال حق حق إن لغو بريو لغو مثلا قف كان حق لغو لغو لسو تأويي أما ديقة ديا لغو لغو أما الدينة لغو لغو حق لغو لغو مارك حق إنو بريو ربا لالوش سينا قادقي قادقي لالوش سينا خلاص ماركو لالوش سيو وحويا أي حق سيساس قف كان إسرائي حق لغو برينا أما سوحة ويان لإحقاق باطل باطل إلا صغو إحقاق باطل باطل إلا صغو تنوان محاي قفوا الدعوين وحنا كمالي مركز اللالوش بحنا سي الله وحكم يحق وصان لهين وحوصان كلهين اندوش لغا سار قفكي وحا ويان باطل كلا صغو بحنا ساسال إلا اللالوش عما كميش أسكاد بحية واللالوش نقولين وحا ويان حقا حطاد سكة لكويري كرتو أديك اللفتك حقا يسي اللالوش وما بحي كرتو ما بنانا تسيك الكوري كتما حالي وفساد في الأرض وحاكات لنا إياه وحوين قادقا إنو اللالوش كبرته حدي أمتنا اللالوش كوكو دحفا في أمتاس وقودا مات وباب أوي أمتاس ما قراته مالك حقا حتى تسيك الكوري كرته لفتك إذا ما بنانا إنا اللالوش بحيدا لكن حدي حقا آمان سيك الكوري كريم سيك الكوري هدادا كوري كريم أما آمان إبكا كوكو سعودا سيك الكوري كدف إكريم أولوكو ظلمين أيوه waxa weeyaan dulmigaas inaad iska dafciido ama xaqaagi aad hesho haddaad u bixido adiga bixiyay wax dambiye kuma lihid laakiin asaga qaatuhu mar walba xataa xaqaagaadu ku xukumiyo xaraan kana weeyo
هل حق إنه حكمي أسرع واجب كويه هذا صار وحرق هذا قاضي واجب وحق والحق إنه حكمي واجب كوت مرك إنه وحكو قاطع وحارن قطع ما بنانا وعلى رأسه وحرق هذا إنه قف حق يسوع حكمي لكن هذي قف كان حق يسوع سنسيك لكويري كريم دبعتنا أنا سيك لو سنسيك دفع كريم أو طريق كلاه وياه مسدود طريق النقض إنه بحياه أو إلى هذا وياه وقصيناه حقي قبل إيه حكم الله كلام مهربة أو بنان تاعي وأنا سيد أويري أبو عباس ابن تيمية سلف يقرف أساس الجسر النقلي سلف يقرف بقى سيدا أيضا إنك صم متأخرين تقبل كميتة أي رهدين حقا كسم ما بنانه حقا كسم ما بنانه أيقلا بتدل عليه كتر لكن سلف يقرف واحد الجسر النقلي ولا يه سيدا وأنا سيدا واحد ويا أبو سليمان الخضابي معالم سونا وكوعدينا يقيم كسبة لما تريك الميت يلا ومعاني قال المصنف مصنف وغيري ما تقتضيه صيغة النهي هذا كان ما شوي تقتضيه أي كان يدو صيغة النهي نهي صيغة ديس هل كان حنك قالينا صيغة النهي هو حي كان يدو صيغة النهي ما حي كانت أمر وسوء كان وحو كانوا أي صيغة النهي هو أيضا ما حي كانت صيغة النهي نهي صيغة ديس عند الإطلاق سيدين تأكتين حماش أسكوب بحي حتى يقرين الله سعوده هذا قرينا الله صعود أكو بحضي إن ضل إطلاق سيدين تأكتيدا عن القيد هذي لقى إطلاقه أو قرينا قيد كروا قرينا ولا شيء ده سيقة النهي نهي سيقة ديسة إن ضل إطلاق سيدين تأكتيدا تقتضي وحي كانه تحريم المنهي عنه شيء قال إسكر هذا حرامين حرامين تيس الله حرام تنميه إيه وفساد فساد المنهي عنه قال إسكر هذا الفساد كيس حدين صيغة النهي أي صو أرورتو لبا شيء أصل إني كنتو كو وحوين شيء الله يسكره بإنو حرام يهو الحرمي لبا إنو بادل يهو سبوري أو هدو إلادة أهانا أوسان أنسيحين هدو معاملة أهانا أوسان أنسيحين لبا دا شيء صيغة النهي وكنتا صيغة أمر كان محنكو سوى جاني لبا يكنتا مركز توحى بالإلادة سيدة با مسألة كتشرته أمر نهي بنا كتشرته أيضا مقابل هو سيغة كستاء أمرك واحد أمر حرم كستاء أمركتو إيه مسألة كستاء أمركا كو أمركتو مقابل كيدا نهيغا كوشير مقابل كيدا نهيغا كوشير مارك أمركو مقلو كينا يا لابو وجوب إيه فور كينا سيغة النهي نهيغا سيغة دي سعندال إطلاقي سيدينتي عندال إطلاقي مارك واحد يهدي الله يري واحد بحدي حدي قرين الله سعود قرين الله سعود أوتو سيدا واحد وشان ينس حرام هاي حرام ودي ولقل لحنا مارك قرينا الله سعطة أو توسيرة شيء من صنبات الله من أنصحي بلغ اللي هنا مالك وحوين حتى قرينا الله سعطة قرينا باس أو توسيرة إنو صن شيء عن حرام هاي اللي اسكن نهي إيه معنى كيلون نهي خلاص وحل لي شيء باطل من حرام ما قال لي لكن حتى قرينا الله سعطة لما باس أو توسيرة تحريم المنهي عنه شيء الله اسكر يبقى إن الله حرمه اللي حرام تنهي إيه الفسادي فمن الأدلة أدلة توسيرة وحاكم من على أنها صيغة النهي تقتضي إليه كان إذا التحريم حرام تنمين قوله إلهي قولك ستعالى إلى واصل رياه إلى وغير سبحانه وما كي آتاكم أو إنسيي الرسول رسولك فخذوه قات آتاكم وإنسيي هسكودين أو إن الليم عمد أمرك وحو عدين أيان إرادان أرقنا وما آتاكم رسول فخذوه نبي وحو إن الليم كقات معناه وصل كالقرين هذا العامي وحوين آتا إي آتا وحش شغاله اسكم لها اعطى واعبى لما مفعول يبقى قادر سو ما جديد لكن فيري وحا وين اتى ومخي وهاجمد وفعل لازم واتى وبمعنى جاء او كلات marka labadoo shaqo isku ma laha wana ki ataakum inisiyay ar rasul rasulka fa khuduhu ka qata wa allah wahi rasulku inisiyay din ya dunya qata saas weyn qata wama nahakum وما شيء نهاكم ينكر عليه عنه حجي سب فنتو كتشوغ فنتو ذا سوي ماشي لدير شنه ويحي النبي قلنا هي فنتو فنتو هو أمر أمر رمحان سوء قاني أن الأمر المطلق يقتضي الوجوب سماها مركا فنتو إلهي وحو النامر ويحي النبي قلنا قرحب إنه كتشوغ فاس واحد تصيدا ويحي النبي قل خياضي إن لقتشوغ هو واجب هداي واجب تهي هداي لقتشوغين الله سميه حرام القدح إلا واجب لقتشوغ محاك اللازمة حرام مرك آيات داسة صريح كو عدين ايضا وحي النبي قل ريضي إن لغا تشوغا إن واجب تهي هدي كتشوغي دي واجب تهي إلا سنية وحرم إلا وحوين هدي إن لغا تشوغي محال غدعا حرام الغدعا
حرام الغداء مركا هيدا سو الدليل فالامر امرك ليس امري او الهي امري بالانتهاي كجوغيد اما شيء لغا جوغو نها نبي او ريباي انه ما حقيس يقتضي وحو كيني امر كاسو يقتضي وحو كيني بامر كاسو وجوب الانتهاء كجوغيد واجب نمديد ومن لازم ذلك واجب كاسو وحا كلازم تحريم الفعل سمعين تحرمين تيس إلا سمعين حرمتا دي إلا جوغا واجب حتى إلا سمعين وحرم حتى آياتنا دي أترهدو أمرك رسولك أي شيكتي أو أمرك اللعنة حتى أمرك رسولك حتى شيكتي أما النهيك رسولك لبدا بها شيكت آيات دي شيكي نبيك النهي إلا جوغا واجب انت أي شيكتي فالنهي الله أولى وأحرى حتى النهيك إلهي وكسي أوليسي مركا تاس baraarujin dheer uma baahna taas waxa weeyaan waa daliilkii inuu nahyigu keeno tahriib waxaan oo dhiman mas'aladii laba daliilkeedii oo ah nahyigu inuu keeno wax weyn fasaad oo haday cibaado qaab lagaaga nahyi abu timaado ay ka fasaaday hadaa urat timaado muamala qaab lagaaga nahyi inay ka fasaaday muamaladaas maxaa daliil waa wa min al adillati wa xiyalaha tusa waxa kamida ala annahu nahyigu yaqtadi inuu keenayo al fasada fasad qawluhu nabiga qawlkiisa sallallahu alayhi wa sallam aw nabigu yiri man amila qafki sameya amalan amal amal kaasu laysa alayhi korkiisa usan ahanin amruna amar kayaga fa huwa amal kaasu raddun martudun wa mid la ridiyay fiiri shaygan hadaan balugu amrin oo aad samaydo waa mardud hadithu saasu cadayna ka warankii nabigu kaaba xeebayba luguma amrin kaliya maan kamaba aamusinba waa la kaar xeebay markaas aad samayn inuu marduud yahay saw min baabi awla ma illa nabigu wuxuu yiri sallallahu alayhi wasallam qofka sameeya amal aanan amrin waa marduud shaygi uu xeebay miyuu amray haa waa ka sii fog yahay soo ma ku xeebay shay uu xeebay ma amrin idan shay nabigu xeebay qofkii sameeya wuxuu sameeyay amal aan nabigu amrin waana marduud weeyaan وانا مردود ويان اي مردود ومدل رديي وما شيغي نهاء رابي نبيغو عنو شيغ حقيس فليس عليه كل كيسا مهر امر نبي امر نبي صلى الله عليه وسلم شيء نبيغو رابي قف كيسا مي ما امر نبيغو كيسا مي كما سمي شيء نبيغو رابي امر نبيغو ما سمي لغو ما سمي فيكون مركب وحن نقول مردود اشر هذه المسألة مسألة تسمى وحال لغمك عبا هي مسألة مسألة دلالة النهي نهي الدلالة دي مسألة دي كهد ليدي مسألة دي كهد ليدي دلالة النهي اوتصو نهي المطلق الاطلاقي وهي مسألة دانو من أهم مسائل النهي نهي مسائل كيسا طب غمكم سنة كميطة نهي اي امر كو اح ابوارت غمهم سنصولك حدنا مسائل كالنهي غمهم سنسألة دانا كميطة لكثرة ما شيء تردي سينا مهم النقطي يترتب كدلنا عليها كل كده أو من الفقه فقهة أو من الفقه فقهة واحد مسألة ده مهم النقطي مسائل ككرت ما يوفقها أكثر بضع هذا فرض النار والنهي النهي ينظر ولا فيرنا له النهي من جهة تانية لبعدنا على غفيرنا أمرك وصوصاس ما هاي لبعدنا على غفيرنا نهي جنا الله على غفيرنا فيري سؤس دوية دكتور غازي حفظه الله وسع جائب بضن الأولى جهده الرئيضة دلالته دلالة النهي والنهي تسديس على حكم المنهي عنه شيء الله يسكر ريبي حكم كيسه تصور بحيو يأي حكم كيسه شيء الله يسكر ريبي أحكام الخمسة كيكا قدعا فإذا ولد هدو سو أرورو نهي النهي في الكتاب كتاب القرآن كدحديس هدو كو سو أرورو أو السنة السنة دحديس هدو كو سو أرورو فعلى أي شيء شيء با يحمل الوحن بارا حكم كيس الوحن بارا وامحي فعلى أي شيء شيء يحمل الوحن بارا واكرا صدح الله كالقاضة فيه إن اقترن هذا الحرير ستو به النهي قرينة علامت قرينة سو تدل تصيدا على التحريم حرام تنمين حمل والحنبار النهي عليه على التحريم الوحنبار باتفاق السوريين السوريين تسيس هو فقسيه وحا سو أرور النهي قرينة لستعطى النهي كان حرام نمال لو رجيدو خلاص حرام نمال الوحنبار اللي أصلنا حرام نمو تسيجيري قرينة ما تبابا لسيس عطابا وذلك مثال كقولي وإلهي قولك سوكله تعالى إلى واصر إياه إله يري سبحانه ولا تكتمها قرننا الشهادة مرقاتك ومن يكتمها قفك قرية فإنه قفك آثم وحد دنبالي قلبه قلبه سي فيري مرك
ولا تكتموها قرننا لا تكتموا وطن الذي نهي ذهب وفعل مضارع قشر ها قرننا اشهدت مرقاتي مرقاتي اكتهي قف مسلم حقي ست مرقاتي كهب وانقريد الشب أبليض ونيو قال اي مرقاتي في الحق والي سيد دي مرقاتي كان اللي يريد نيو دران الله يهب لذا هنوكومة دلي عديق ويهد دنبود مرك ويهد دنبود دنبوين اتكسبت الهي اكتس وظلم ومن يكتمها قفك قرية فإنه قفك آثمن مدو دنبابي وي قلبه قلبي مركا فيري نهي ولا تكتم الشهادة قرينا الله سعطة وامحه فإنه آثم قلبه قرينا الله سعطة هدي له رواية كود دنبابي شيء اللي قود دنبابي ما حلالة وحرام قد عنا سو معد واي وعيري فترتيب الإثم ترتيب انت يقرين تلقات لي دنبك في قول الله قوم كيسا فإنه آثم قلبه إلى أويري يدل ترتيب كاسو قطصة على أن النهي النهي للتحريم حريم دين أصول ماضي فاس أيو تصي إيا وقوله إلهي قول كيسا تعالى إلى هوا صر إياه ولا تقربوا هاو دواننا الزنا زنا دا نهي وحوين لا تقربوا في المضارع ولا نهي هاو كشوي لا تقربوا هاو دواننا الزنا زنا دا محاق قرينا الله سعطة مكفيري إنه زنه كان وحو أهابا فاحشة وحفال وصاء وانا حمابا سبيلا وضل مرح والدهان أصغر مركا قرينا وصعطة إنو حرامية إنو حرامية فقوله إله قول كيس إله أويري إنه زنه كان فاحشة وصاء سبيلا قرينة وعلامة قرينة وتدل تصيدة على أن النهي النهي للتحريم من أصول ناضي وإن اترتاس وحيه النهي سوء روري علامة يقرينة وصعطة وتصيدة إنو حرامية هذا حرامي ما لغوحن بارا وعضا وإن اقترنا هدو الله يرسد به النهيق قرينة علامة قرينة تدل تصيدة على عد بالتحريم حرمد إن لوايي أو تصيدة إن شيء حرام هين عمل والو عمل فلا هو نهيق بمقتضاها قرينة معنى كينيد قرينة معنى كينيد الله عمل فلا معنى كينيد الله عمل فلا باتفاق الأسولين أسولين تسيدة يسكوها فقصيه ومثاله نهي قرينة لسعة مثال كده أن النبي النبي صلى الله عليه وسلم زجر وديري زجر بمعنى منع نهي معنى سابة لرد المنع والزجر لرد نهي قبل أن النبي النبي صلى الله عليه وسلم زجر وديري أن يقبر الرجل قفك إن الأصر الرجل بمعنى وحوين شخص يلو رجل ومن بعض التغليب أن يقبر الرجل قفك إن الأصر بالليل هذين إلا أن يطر الإنسان قفك إن لو يبتق لي مهاني إذلك إلى ذلك أصده لو قسمنا هذا معنى بريل لما بقرسيك قفك عاو عبد الله عبقتك بي قفك عن عاو وعبد الله أول سنكر قبي قفك طروها عاو قطر ألي قال إسكا أصلا لسوي ما سرح دي أما وحك لا تشير وحوين سرح دي هدي وحوين ماشا ما ينعو إسكا جرادع كرتبة مركا والا عصا إن قفك الله دي بقتق لي مهاني وحويان وإن وحويان آل عاصم حيث وحويان قفك مرفوض انت وحيالا اوه ريو الله قبطو وحيالا مهمك وحا كميدا سلاة دلوتو كدو شاك اوه رأيرتو وين دينك لغا بحف هلا بعد اوه وين وام حي وإن كناسة اوه هلو مركا كناسة دينا بطن على حرينكي بطي وإنك المقين او بلانت مالك يالي هلي كرا مركا مالك صرت اللوي حين وصاص فقد اقترنا وحي اللحر يرسدي به حديث كان قرينة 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 صو منفصلة كالصوعا مركا تصحيك وتوسي قرينة النهي مرنا ومتصلة مرنا ومنفصلة مرنا ومتصلة على ليلة كده اسكو دليل يكون كده ومتصلة على ليلة كده أنا آيات يكون كده حديث هل دليل يكون كده كده مركا قرينة الله سعطة حليرا قرينة متصلة مرنا دليل كان نهي كان دليل كسو أراري قرينة الدليل كلي كسو أرارتي مركز حالي قرينة باس منفصلة سأسألي فقد اقترن وحال حرير سبي به النهي كان قرينة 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 منفصلة كسوعا قرينة تدل تسيدا على أن النهي النهي يراد إن لولا كذا به النهي الكراهة كراهة لا تحريم حريم إن لولا كذا إن حرام تنين لولا كذا قرينة تسيدا سوء أرارتي وهي قرينة واحدة أن النبي النبي صلى الله عليه وسلم سأل ووي دي عن رجلين ليس حبيث كميد هوي آوي هبي فقال نبي وغيري من واكم هذا قفر كان خبيه قف ميل لغو عاصم مدوا حبين كيال عاصم مركز يرو وامحن قفر كان قالوا صحابي وحي ريدين فلان وهبل دفن البارحة حلال عاصم هبل وحلال العاصم فصل عليه نبي انت قبر كورتك وكتك ما عنانا هذا هو عاصم مدهن سوري الديدي
طي حرام هذا لهذنا ما بيقول ديد لها محايا لتأخير البيان عن وقت الحاجة في حقه لا يجوز مرنا ما بنانا إنه حق وقت يسوي تغيير دب قدم مركا دو نهي دي ورا تحريف إيدي لها مركانو كرهي لكو أنا لها أولي لهم حد سطر ياشا وإيدي لها الإيدو مدن يقفك حرام سمية ولم ينكر ما ينكرين عليهم كركودة دفنه أسديسة ليلا هذين كلا عاصي عاصد هذين كلا عاصي ما بيقول ما ينكرين صلى الله عليه وسلم إيه وكقوله نبي قولك صلى الله عليه وسلم في آنية أهل الكتاب أهل الكتاب كويلش هذا يهود يا كريستان كويلش هذا نبي قولك كيري صلى الله عليه وسلم لا تأكلها عننا فيها ويلش بحذرة إلا ألا تجد إن أدنان هيرين ماهانة غيرها ويلش غير كير فاغسلوها ويلش ميرا وكلوا كعنا فيها بحذرة نبي صلى الله عليه وسلم ويلش أهل الكتاب كيهود يا نصارى ويلش هذا ويلش هذا حلو ليش هذا كوي وكعنين ewelka ay weeshadoodu sameeyeen laga hadlima marka salaamada kala aha asalka marka wax ku cunana weelkoodi u noqon ayaga loo tiiri mar haday wax ku cunayn kadib ha waxba ku cuninina inaad weel kale weeydaan maahan dad weeydaan iska mayra faqad iqtarana marka nahay su'arri la taakulu sunnahi maahan waya faqad iqtarana waxa la xariirsaday xadiiskan ma shay dulu tusa ala anna nahy nahyu ليس للتحريم من حرام تيرين اسونا وقرينا منفصل ايضا حديث كلي كسرت هل كان دليلكم جيرتو وانما وح كلام ما هو النهي كانوا لكراهه التنزيه اسكفوغين تكراهه دي وين هو ان اسكفوفو ويلكود اي وحكو عنين لما يقام وحن بحاره كدالينه هوغات كاسل اسكفوغين وتنزيه وهو دليلكم ماكي ويثبت كسناداي ان النبي النبي صلى الله عليه وسلم يا واصحابه وصحابتيس توضؤوا الى ويسقاتين من مزاده امراه اسلام سفراركيد اسلام تاسو مشركه مشركه اسلام مشركه وكافرات ايا سفرار بيد كسيدت ايا صحابه سو قبتين ايضا ميل دغين النبي صحابه مسافر ليه بيه لا وايه ماركاس ويرشيدي لا ويسقات كدبنا الله وبركيه وبخسمين ويرشيدي marka ayada wax laga lama dhicin weyn waxba laga lama dhicin waa loo u bixsan marka maxan sheegti meesha laga dalishay waa maxan marka waxa loo ogsay mushrikiintu ahlul kitaab waa ka siliitan mushrikiinta sanad caabidiyalka waa ka liitan waxa weyn ahlul kitaab sidaas dad hadana weelki mushrikada oo biyo ku jireen iska daagan la mayre aba biyihi laga qaato lagu weeyso qaato lagu dhaara qaatay biyihi aba lagu dhaara qaatay ku jiray weelkeeda taas marka waxay tusaydaan nahyiga hor inuu san xaraam tiimayn ahayn ee u ha nahyu tanzih laakin waa goorma waa markaadan ogeyn weelkan inay xaraam ku cunayn ee dadabtan ee doofaar ku cunayn ama qamra ku cadeen xaraam weey markaas adoon maayeen inaad ku cuntaa taasna xadiis kale ta ku soo aroray oo wax weyn nimana nina saxaabiga nabiga weydiiyey sallallahu alayhi wasallam rasuulka ilaahay oo anagu ahlu kitaaban darisnaay weelashooda doofaarkan oo ku cunan qamradan oo ku cada han sameeyna nabigu wuxuu raxa ku cuninina illa inad weeydaan maana haddii weeydaan mayra amar kaasna sida abu sulaymaan oo khabbaab iyo imma badan ay nasgareeyeen waa waajib ay raadeen waajib in la mayra maxaa yeelay qamradi iyo doofarki iyo weelkan soo maray waana xadiiska ay u dalishadeen culimada gabal kamida sida abu sulaymaan oo khabbaab iyo kaleeto in qamradu najasta waana sida jabaahiru ahli ilmi ay mareen afarta madawd iyo qeyr koodbe in ka soo qaar khilaaf jireen afarta madawd baa saasay mareen qamra waa najas day najasta barafun ka ay ku jiray alkoladana waa najas qofka isku buufiyay salaad kama ansaxay najaas uu ku rabeen isuu isku suu tu kana ma ebere waayay taas waxana kaba si fogba ilaahi weena qamra muxuu yiri fajtani buu la'alakum tuflihun ka fogaada wa xaqiiqayna libanaydan shay ilaah ku yiri ka fogow ina tarawa isku buufina war ka fogow allah ayuu kuleey adiga ku abuur adna isku buufinayda taasna محمد الأمين الشنقيدي أضواء البيان كآيات سورة المائدة بل راجعي بل دبدا من هذا نسبوبه فينا كرجعين ربي وياهي وحان مريني أو أي نوم مريني وحويان نهيجة هذا قرين الله سعطه قرين باس قرين باس أو تسيد إن النهي عن حرام من اللولة تشيدي نهيجة إن حرام من اللولة تشيدي قرين تسيد هذا الله سعطه معناه قرين باس تسيد الله حمبارا سلاد حسن مرينه وانا كان ادلديدي marka hadaan qariina la socoto xaraamnimana xaraamnimo lagu xambaara ayadana waa soo marnay labadaas wajh xaga dhig tan saddexaad marka wa ida utliqa nahyu nahyiga hadii la itlaaqo wa tajarrada ura ka darbeel xanil qariina ta qariina qariina tu sayda xaraamtinimana lama socoto qariina kan leexaydana lama socoto markaas xaal la sameeyna
وإذا أطلق عبد الله إطلاقه النهي النهيجة وتجرده كدر بيلو عن القرينة تقرينه فإنه النهيجة يحمل والله حمبارا انت أكثر الأصولين أصولين انت أغبض أكثر لكن خلافة كريسة ومجيدي مرة تنقرينة للسحر لكن أكثر الأصولين وحي مرين ومنهم أكثر كوكمدي المصنفية على التحريم تحريم الله حمبارا وأدلة أدلة دودة على ذلك التحريم كتصيدة كثيرة وفربلنت إنه النهي أسر كيس التحريم كيان وقد اختصر المصنف مصنف عثيمين وحقوق عبصدين منها أدلة حالة وكمدية هاي على الدليل وحقوق عبصدين إذا تقدم النعط النكرة وحرب حالة وحيات على الدليل دليلكم منها كمدية منها حال كمدية أدلة على الدليل دليل وحقوق عبصدين دليلكم مشهور عام وهو دليل كاسوحي هاي قوله إلى قول كيسة تعالى إلى واصر إياها إلى أويري وما شيقي آتاكم إنسي الرسول رسولك فخذوه كقاطة وماكن نهاكم وإن كربينا عن حقيس فانته كتشوك فانته ذوا ووجه الاستدلال به قاك اللود دريشنة أن الله الله سبحانه وتعالى نستهني أمر وحو أمر بترك ما شيء كتجديس نهاء ونبي قربي عن شيء حقيس وأمري إلهي إن لقيت شوكو والأمر أمرك أمرك المطلق لا إطلاقينا يقتضي وحو كينا الوجوب واجبنه إن لقيت شوكا مرك إن لقيت تغشيك نقو ربي واجب فيلزم وحاك اللازمة من ذلك واجب نمداس أن فعل ما شيء سمينتيس نهاء ربي عنه حقيسة محرم إنه شيء الحرمي إلا أتاسك اللازم إذا ما هيري لأن النهي النهي يقابل الأمر أمرك كسور كذا فإذا كان هدون نقضه فعل شيء شيء سمينتيس واجبا واجب فتركوا إلا قتقا محرم وحرام فينتج وحكذا لنا من ذلك هذا الكسبير أصوش يعني أن النهي النهي إنت أصم مقدمة إيهد وطن قاعدة دي أن النهي النهي يقتضي وحكينا التحريم التحريم وهو معناها صنع المضروب ووحن هذين إنت أدي لك هيري نقنبا إن معناها سوقنا ذهب نهي إنه كانوا تحريم وإذا ثبت هدو سوقنا هذا حكم كانوا في حق أمر النبي نبيك أمر كيسا صلى الله عليه وسلم حق سادو كسوقنا ووحي النبي ووحويان نهي أي حرامته إلا سمعيه فأمر الله إلهي أمر كيسا عز وجل من باب أولى ساكسي هابونا شبالان ويكون الأصل أصلكم مركا وقل نقونا أول ربما ملعين أتكون حراتو أن النهي المطلق نهي مطلقا يقتضي التحريم حرام